السلام علیکم۔ وعلیکم السلام۔ کجا بیتگ ئے تو سوبیگیں ویل ءَ گرمیں جلا؟ اماں من سنگتانی ہمراہ تیاب ءِ دپا نشتگاں بیتگاں۔ ہاں، شریں۔ برو دیم دستا شود، سبارگ بکن۔ اماں۔ بگوش منی چک۔ ابا منی گداں کدی کاری؟ منی چک، تئی پتا مارا یل داتا۔ نی تئی واسطہ ہچ راہ نہ داں۔ گڈا اے رندے عید ءَ مارا گد نے؟ اللہ ہیر کاں، تو برو دست دیما شود۔ بچار اماں، من نزاناں، منا عید ءَ گد لوٹی۔ من چارتگ تو بھی سکی بے عقلی ئے۔ مات ءِ کرا کجے پیسہ کہ ترا گد بزیری بدنت؟ نی تو ننکی نئے، ہرچ ٹائم ءَ بس ضد کنے۔ ادریس، تو شے یل دے۔ تو برو دست دیما شود، سبارگ بکن۔ گد بی، اللہ خیر کن۔ اماں من و زاناں تئی گورا پیسہ نی، تو کجا چی کارے نی ایشی واسطہ گد؟ خدا دوست بازیں، یکے نہ یکے الم مئے مدد ءَ کن۔ اے دورا خدا دوستیں مردم کجے؟ اگاں بیتیں ما چو پرے حالا نہ اتیں۔ اے دورا بے مقصدا کس کسا گلاسے آپ نہ داں۔ تو باز ہبر زانے ادریس۔ منی دل انچو طاقت نی، تئی برات انی در کئے پسیلہ چی، مروں ورگا گرم کناں۔ منی چک، تئی پتا مارا یل داتا۔ نی تئی واسطہ ہچ راہ نہ داں۔ مات ءِ کرا کجے پیسہ کہ ترا گد بزیری بدنت؟ اڑے کاشپ، تو تئی عید ءِ تیاری کتا؟ آؤ، ایچکری ما سئے جوڑی گد زرتگ ءُ دو جوڑی چمپل۔ سئے جوڑی چی کنے؟ عید ءَ دو روچیں۔ یک جوڑی ءَ عید ءِ اولی روچا ور کناں ءُ یک جوڑی ءَ عید ءِ دومی روچا۔ او عید ءِ سیمی روچا رویں پکنکا۔ پکنکا و الم رویں۔ گڑا من وتی عید ءِ سیمی جوڑی ءَ پکنکا گورا کناں۔ او باریں ارسان، تو وتی حالاں بکن، تو چکرا جوڑی گد زرتا؟ من دو جوڑی گد زرتا او یک جوڑی پینٹ شرٹ زرتا۔ او تو زانے، من یک جوڑی چمپل زرتا او بوٹ زرتا۔ وے بوٹاں تو چی کنے؟ پدا پینٹ ءِ گوما چمپل وش نہ ایں۔ او، سہی گوشے ارسلان۔ عبید، باریں تو وتی حالاں بکن، تو ایچکری چکرا جوڑی گد زرتا؟ من انگتا اناں، بلے منی پت اے رندی منی واسطہ چار جوڑا گد کاری۔ ابی گڑا چار جوڑی؟ او من مات گوشتا، ابے بگوش، اے رندی منی واسطہ چار جوڑی گد زیری۔ ابی اے رندی تو مارا کٹے وا۔ باریں اے رندی عید ءَ کئے شوق بی؟ تو زاناں ورگ نہ ورئے؟ اناں منی دل نئے۔ بچار، ورئے بیا ور، پدا ادا دگہ ورگ نی۔ اناں من نہ وراں۔ عبید، تو زاناں ورگ نہ ورئے؟ اناں منی دل نئے۔ تئی گد گرگ باں، بے سری ورگاں ور۔ بیا ور، ماتے گپ نہ زیرئے۔ ادریس، شما ورگ ورئے، ما ہمساہگے لوگ ءَ رواں کایاں۔ شریں اماں۔ السلام علیکم۔ وعلیکم سلام، پری جان چے حال ایں، جوڑ وش ئے؟ شکریں اللہ ءَ، تو حال کن، ما اشکتہ اے ماہ ءِ بیستی تئی نام ءَ در اتکا۔ ہئو، امبری بیستی منی نام ءَ در اتکا۔ گڑا تو اے زراں چی کن ئے باریں؟ من ارادہ کتہ اے زراں موٹر سائیکلے زیراں۔ موٹر سائیکل وتی گورا استیں، دگرے زیرئے؟ آ کمے کوان ایں، دگرے زیراں۔ شر گڑا من اداں دکان ءَ چیزے زیراں۔ رواں کریم کوٹل نیما، کائے گوں بریں۔ من پیسرا ہمودا بیتگاں، من نیاں، تو برو۔ شر گڑا من رواں۔ سلامت بات ئے۔ ہاں اڑے گنی، ماوا استیں؟ مچی، چچو لوٹی؟ دو بدے دو۔ بیا۔ گنی، ما اشکتا تو وتی کوہ سر سنگار با کتا۔ او ما با کتا۔ منی ارادہ من جنت بازار یک دو دکان بکشاں۔ پہ تو زانئے جنت بازار کاروبار ءِ جاگہ ایں نا۔ گڑا تئی سینگار چنچکا شتگ؟ شر شتہ، 1 کروڑ ءُ 50 لکھ ءَ۔ باز شر شتگ۔ شر گڑا من رواں۔ شر، شر۔ ہاں، بگوش چی لوٹی؟ من ہچ نہ لوٹاں لالا، اصلا کمو مدد لوٹی۔ عید ءَ 3 روچ بچتگ ءُ منی چکانی کرا گد نی۔ ءُ پدا تو مئے ہمساہگے، مئے حالا سرپد ئے۔ من سرپداں، بلے انی کاروبار وت سستاں۔ تو زانے کہ انی من تئی ہچ وڑا مدد کت نہ کناں۔ لالا منی کسانیں چکاں، اے بزگاں عید ءِ گد نیست۔ تو اگاں اشانی مدد کنے، اللہ ءِ دیما تئی نیکی گار نہ باں۔ ہو، بلے من سرپداں۔ انی من وت بے وڑاں۔ انی من دستا مدد کنگ نہ بی۔ ادریس، بچار کہ دروازگ ءَ ٹکگ ءَ ایں۔ ادریس، او ادریس۔ منی ہیالا واب آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا لوٹے؟ من کسا نہ لوٹاں، من اے چیزانی دئیگا اتکگاں۔ اے کیا را داتگاں؟ چو من نزاناں، منا اے داتگاں، گوشی اے لوگا رسین ئے۔ اشاں بزیر، منا دیر بئیگیں، منا روگی ایں۔ لہتے زر ہم داتگے، اشاں اوں بزیر گوں۔ بلے کیا داتگاں؟ چو من نزاناں، منا اے داتگاں، گوشی اے لوگا رسین ئے۔ اماں، اے رندی مئے گد سک شوکاں اور چمپل بھی۔ منی چمپل شوک تراں بچارے۔ ہاؤ، شمئے دوئینانی گد چپل درا شوکاں۔ نی بروئے شما نماز واسطہ پش کپے۔ بلے عید نماز رند قبرستان بروئے، مزنیں پتے قبر سرا فاتحہ وانے۔ شریں؟ شریں اماں۔